الرحيم أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه لا حول ولا قوة إلا بالله العلي العظيم أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه لا حول ولا قوة إلا بالله العلي العظيم اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وبارك وسلم اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وبارك وسلم اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وبارك وسلم بعدد كل شيء معلوم لك كما تحب ربنا وترضى بسم الله الرحمن الرحيم عن أبي الدرداء رضي الله تعالى عنه أنه قال قال رسول الله صلى الله عليه وسلم ألا أنبئكم بخير أعمالكم وأزكاها عند مليككم وأرفعها في درجاتكم وخير لكم من إنفاق الذهب والورق وخير لكم من أن تلقوا عدوكم فتضربوا أعناقهم ويضربوا أعناقكم قالوا بلى قال ذكر الله عز وجل أخرجه أحمد والترمذي وابن ماجة وابن أبي الدنيا বিশিষ্ট সাহাবী হযরতে আবু দারদা রাদিয়াল্লাহু তাআলা আনহু বর্ণনা করেন হযরত আবু দারদা রাদিয়াল্লাহু তাআলা আনহু সুফি সাহাবী ছিলেন দরবেশ আল্লাহর বন্দেগী শরীয়তের উপর জীবন যাপন করতে গিয়ে আল্লাহর হুকুম নবীর তরিকায় চলতে গিয়ে দুনিয়ার ফিকির করতে পারতেন না কাপড় চোপড়ের